ہک 2 منٹ دا قصیدہ، اس توں بعد بھائی ہوݨے 5 5 منٹ، وت انشاءاللہ ذاکر صاحب پہنچ ویسی۔ ٹھیک ہو ڳیا بھائی، ٹھیک ہو۔ سارے بآواز بلند تر صلوات۔ اڳلی رات قصیدہ پڑھدا کھڑام، ذاکر صاحب سید مرتضیٰ پہنچ ڳیا ہے، اوہو میں اس توں اڳاں پڑھداں۔ بآواز بلند صلوات۔ امام حسن دی آمد۔ مولا علی بادشاہ امام حسن نوں چائے، چا تے کیڑھی ڳالھ کیتی سی؟ بسم اللہ، بسم اللہ، نور اقدس دی ہک کلی لڳدے، جڳ تے ولیاں دا اے ولی لڳدے۔ پورے عالم دا میں علی ہم، میکوں میݙا حسن علی لڳدے۔ بسم اللہ، بسم اللہ۔ میں تاں خوشیاں مناوݨ آیا ہاں، تہاکوں لوری سݨاوݨ آیا ہاں۔ آکھے جبرائیل عرشاں توں ٹر کے، تیݙا جھولا جھلاوݨ۔